ئادەملەر بار. نۇرغۇن ئىقتىدارلىق، نۇرغۇن قابىلىيەتلىك، بىزنىڭ بويانلىرى ئېتىلىپ چىقايلى. بۇلارنى ئازاد قىلىش ئۈچۈن ھەرىكەت قىلغان بىر ئادەم ئارمىيەدىن كەتتى. ئەلۋەتتە، بىر ئادەم بولغاندىن كېيىن ئۇنىڭ كەمچىلىكلىرى بولىدۇ، يېتەرسىزلىكلىرى بولىدۇ. لېكىن شۇ مىللەت ئۈچۈن تىنىم تاپماي جاپا چەكتى، ئەجىر سىڭدۈردى. مەسىلەن، ھەتتا جەنۇبىي ئاۋسترالىيەنىڭ ئۆزىمۇ بولغانلىقى توغرۇلۇق باياناتتا بىر خىل دېيىلگەن بولدى. دېمەك، مۇشۇ بولۇپ قاتلىغان ھەر بىرىمىزگە شۇ رەھمەت نېسىپ بار. شۇنىڭ ئۈچۈن بىز ھەر زامان بۇ ئۇستازنىڭ ھەققىدە دۇئا قىلىمىز. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. شۇنىڭ بىلەن بىرگە، مۇشۇ ئەخمەت دېگەن مەدىكامدەك مۇشۇنداق ئەجىر سىڭدۈرگەن، بەدەل تۆلەۋاتقان، شۇنىڭ ئىچىدە تىرىشىۋاتقان ھەر بىر قېرىنداشلىرىمىزغا ئاللا ئۇزۇن ئۆمۈر بەرسۇن. ئائىلىسىگە رەھمەت قىلسۇن، ئىقتىسادىغا بەرىكەت بەرسۇن دەپ تىلەيمىز. ئەڭ ئاخىرىدا قېرىنداشلىرىم، ئۆزۈمنى قوشۇپ بىر ئەسكەرتىش بار. ئۇ بولسىمۇ نېمە دېگەن ۋاقىتتا، ئەخمەت ئاكامنىڭكى رەھمەتلىكنىڭ ئۆتكەن ئىشلىرىنى سانىساقلا تۈگىتىپ بولالمايمىز دېگەن. ئەلۋەتتە، ئەسلەشكە ئەرزىيدۇ، رەھمەت ئېيتىشقا ئەرزىيدۇ. ئەجرىنى ئاللا بەرسۇن، گۇناھىنى كەچۈرسۇن دەيمىز. ئەمدى بۇ يەردىكى قالغان گەپ بىزگە قالدى. بىزچۇ؟ ئەگەر بىزمۇ بۈگۈنكىدەك بىرلىرى ئاپىرىپ قەبرىگە كۆمۈپ قويغان ۋاقتىدا قايتىپ كېلىپ، بىزنىڭ ھەققىمىزدە بىر دېيىلگۈدەك ياخشى گەپلەر بولامدۇ؟ ما پالانچى بۇ يەرگە كەپتىكەن، شۇنىڭ سەۋەبىدىن ما ياخشىلىق قالغان بۇ يەردە دېگەن بىر نەرسە بىزدە بارمۇ؟ بولسا بىزگە قالىدۇ. ھەر بىرىمىزنىڭ بېشىغا قالىدۇ. ھەممىمىز مۇشۇ ئۆتكەن ھاياتىمىزنى ئېيتىپ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن ئۆمرىمىزنىڭ قالغىنىدا ئاز بولسۇن، كۆپ بولسۇن، مۇشۇ مىللىتىمىزنىڭ قۇتۇلۇپ قېلىشى ئۈچۈن، ساقلىنىپ قېلىشى ئۈچۈن ھەرىكەت قىلىش، ئەزىز قېرىنداشلار. بۈگۈن ئەمەس، ئەتە ئەمەس، بىز يارىتىلىپ ئەقلىمىزنى تاپقان كۈندىن باشلاپ بىزگە پەرز بولۇپ بولغان. شۇڭا بىز مۇشۇ مۇسىبەتتىن بىر دەرس ئېلىپ، ئۆزىمىزگە قايتساق، ئۆزىمىزنىڭ كىملىكىمىزگە قايتساق، ئۆزىمىزنى ئۇنتۇپ قالمىساق. بىر ئادەم ھەر نەرسىنى تاللىيالىشى مۇمكىن. ھەتتا دىننىمۇ تاللىيالايدۇ. ئەمما مىللەت بولۇشنى تاللىيالمايدۇ. بۇنى ئاللا بىزگە تاللاپ بەرگەنىكەن، بۇ بىزگە بەرگەن بىر ئامانەت. بىز ئۇنى تەگلىيەلمەيمىز. ۋەيران قىلىۋاتساق، ئۇنىڭ ھېسابىنى بېرىمىز. شۇنىڭ ئۈچۈن رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزنى مۇشۇ ھاياتتا قالغان ئۆمرىمىزنى مەنىسىز ئۆتكۈزمەي، بىر مەنىلىك ھالەتتە ئۆتكۈزۈپ، ئۆزىنىڭ ئالدىدا، ئەي رەببىم، مەن ھاياتتا مۇشۇنچە ئىش قىلدىم، كەتكەن، مۇشۇنى قىلالىغان كۈنۈمنى، قالغان كۈنۈمنى كەچۈرگىن دېيەلىگۈدەك بىر يۈز بىلەن بېرىشقا رەببىم نېسىپ قىلسۇن دەپ تىلەيمىز. مۇشۇ مىللەتنىڭ قۇتۇلۇپ قېلىشى ئۈچۈن يول ماڭغان، ئىزدەنگەن بارلىق قېرىنداشلىرىمىزغا رەسۇل ئاللا رەھمەت قىلسۇن، ئاللا ھەسسىلەپ ئەجىر بەرسۇن، ئاللا بىزنىڭ ئىشىمىزنى توغرىلاپ بەرسۇن. پات پۇرسەتتە شۇ مەرھۇم ئەخمەت ئاكا بىر ئۆمۈر ئارزۇ قىلغان شۇ ئازادلىقنى بىزگە نېسىپ قىلسۇن، نېسىپ قىلسۇن دەيمەن. گېپىم خاتا بولۇپ قالغان بولسا، ئەلۋەتتە توغرىلاپ قويساڭلار بولىمەن. بولمىسا ئۇزۇن بولۇپ كەتكەن بولسا كەچۈرسىلەر. رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن يەنە بىر قېتىم ئەخمەت ئاكامنىڭ ئورنىنى جەننەتتە قىلىشىنى تىلەيمىز. ھەمدە بىزنىمۇ مۇشۇ ھاياتتا مەسئۇلىيىتىمىزنى تونۇپ، ئۆزىنىڭ ئالدىغا ئىمان بىلەن ئاق يۈزلۈك ھالەتتە بېرىشىمىزغا ياردەم بېرىشىنى تىلەيمىز. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. Thank you. مۇراسىمغا جامائىتىگە ۋاكالىتەن ھەممىمىز بولماي قالدى. چۈنكى ئەگەر بولساق ياخشى بولاتتى. بەزىلەرنىڭ ئاغرىق سەۋەبى، بەزىلەرنىڭكى مۇھىم ئىشلىرى تۈپەيلى كېلەلمەي قالدۇق. بۇ توغرىسىدا ھەممىڭلاردىن ئەپۇ سورايمەن. ئەمما ئەخمەت دېگەن بەلكىم بىزنىڭ مۇشۇ داۋا سېپىمىزدىكى يولباشچىمىز، رەھبىرىمىز، ئۇستازىمىز. بىز ئەخمەت دېگەن بەلكىم بىلەن مۇشۇ داۋادا بىر سەپتە تۇرۇپ، بىللە ماڭغانلىقىمىزدىن پەخىرلىنىمىز. ھە، بىز ھازىر كۆرۈۋاتىسىلەر، ئەخمەت ئاكام كۆز يۇمۇپ، 2 كۈننىڭ ئىچىدە پۈتۈن دۇنيادا، دۇنيا مىقياسىدىكى مەتبەئەلەردە ئەخمەت ئاكامغا بولغان تەزىيە يېزىلىپ، ئۇنىڭغا قارىغاندا بىز ئاۋسترالىيەدىكى جامائەت شۇ قولۇڭدىن كەلسە بىلدۈرۈۋاتىمىز، دۇئا قىلىۋاتىمىز. ئاللا ئەخمەت ئىگەمبەردى ئاكامنىڭ دۇنيالىقىنى بەرسۇن. قىلغان ئىشلىرىنىڭ ئەجرىنى بۇ دۇنيالىقىدا بەرسۇن دەپ تىلەيمەن. ئەمدى بۈگۈن مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەزىيەنامىسىنى ئوقۇش ئۈچۈن كەلگەن. بۇ تەزىيەنامىنىڭكى زىلزىلە قىسقىراق يېزىلىپ قاپتۇ. شۇنىڭ بۇنى مەن ئابسالام قارىمغا بەرسەم، ئابسالام قارىم ئوقۇپ بەرسە، ھەم بۇ تەزىيەنامىنى ئوقۇش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇتۇن ھەم مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرىمۇ ئەخمەت ئاكامغا بولغان قايغۇلىرىنى ئىپادىلەۋاتىدۇ. ئۇيغۇر خەلقىنىڭ پېشقەدەم زىيالىيسى، پەخىرلىك ئوغلى، مەشھۇر شائىر ۋە ئەدىب، سىياسىي پائالىيەتچى ۋە ۋەتەنپەرۋەر ئۇستازىمىز ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىنىڭ 2026-يىلى 20-ئاپرېل كۈنى ئاۋسترالىيەنىڭ ئادېلايد شەھىرىدە ۋاپات بولغانلىق خەۋىرىنى چوڭقۇر قايغۇ-ھەسرەت ئىچىدە تاپشۇرۇپ ئالدۇق. ئۇستاز ئەخمەت ئىگەمبەردى ئەپەندى ئۆز ھاياتىنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئەركىنلىكى، مىللىي كىملىكى ۋە ئىززەت-ئابرۇيىنى قوغداش ئۈچۈن كۈرەشكە بېغىشلىغان بۈيۈك شەخس ئىدى. ئۇ 20-ئەسىردىن باشلاپ بۈگۈنگىچە داۋاملاشقان شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي، ئىجتىمائىي، ئىقتىسادىي ۋە مەدەنىي تارىخىنىڭ تىرىك شاھىتى بولۇپ قالماي، بەلكى بۇ تارىختا ئۆز قەلىمى ۋە روھى بىلەن خاتىرىلەپ قالدۇرغان مۇھىم ئەدىبلەرنىڭ بىرىدۇر. مەرھۇمنىڭ كۈرەشلىرى ۋە ئىش ئىزلىرى ھەرگىز ئۇنتۇلمايدۇ. ئۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قەلبىدە ئەبەدىي ياشايدۇ. مەرھۇم ئۇستاز ئەخمەت ئىگەمبەردى 1937-يىلى شەرقىي تۈركىستاننىڭ جىمسار ناھىيەسىدە تۇغۇلغان بولۇپ، ئۆسمۈرلۈك چېغىدا ئائىلىسى بىلەن ئۈرۈمچىگە كۆچۈپ كەلگەن. ئۇ ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنى پۈتتۈرگەندىن كېيىن، 1957-يىلدىن 1962-يىلغىچە تاشكەنتتىكى ئوتتۇرا ئاسىيا ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغان. كېيىن تارىم ژۇرنىلىدا تەھرىر بولۇپ ئىشلىگەن. خىتاينىڭ مۇستەملىكە سىياسەتلىرىگە قارشى چىققانلىقى ئۈچۈن 1969-يىلدىن 1979-يىلغىچە 10 يىل تۈرمىدە ياتقان. تۈرمىدىن چىققاندىن كېيىن مىراس ژۇرنىلىدا تەھرىر بولۇپ خىزمەت قىلغان. ئەخمەت ئىگەمبەردى ئەپەندى 1985-يىلى ۋەتەندىن ئايرىلىپ ئاۋسترالىيەگە يەرلەشكەن. ئۇ 1992-يىلى ئاۋسترالىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ قۇرغۇچى رەئىسى بولۇپ، بۇ جەمئىيەتنىڭ قۇرۇلۇشىغا باشلامچىلىق قىلغان. شۇ يىلى ئىستانبۇلدا چاقىرىلغان شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىدا قۇرۇلتاي رەئىسى بولۇپ سايلانغان. مەرھۇم ئۇستاز شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئاراغا تونۇشتۇرۇشتا ئالاھىدە رول ئوينىغان. ئۇ يەنە 1996-يىلى 11-ئايدا گېرمانىيەدە ئۆتكۈزۈلگەن تۇنجى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىغا قاتناشقان. 1999-يىلى ميۇنخېندا ئېچىلغان دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيى، ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى ۋە شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزى قاتارلىق ئۈچ تەشكىلاتنىڭ ساھىبخانلىقىدا ئۆتكۈزۈلگەن شەرقىي تۈركىستان، شۇنداقلا ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىغىمۇ قاتنىشىپ، ئۆزىنىڭ قىممەتلىك پىكىرلىرىنى بەرگەن ئىدى. ئۇنىڭ 70 يىلغا يېقىن داۋاملاشقان ئىجادىي ھاياتىدا قەلەمگە ئالغان شېئىرلىرى، داستانلىرى ۋە پۇبلىتسىستىك ئەسەرلىرى مىللىتىمىزنىڭ قەلب ئاۋازى ۋە كۈرەش روھىنىڭ جانلىق ئىپادىسى بولدى. ئۇ 200 پارچىدىن ئارتۇق شېئىر، تارىمدىن خەت ناملىق ئۇزۇن داستان، 1500 بەتتىن ئارتۇق ماقالە ۋە ئۇزۇرلارنى، شۇنداقلا ھىجران دەردى، ھايات مەنزىللىرى، شەرقىي تۈركىستان ۋەتىنىم مېنىڭ قاتارلىق قىممەتلىك ئەسەرلەرنى يېزىپ قالدۇردى. ئۇنىڭ 70 يىللىق ئىجادىيىتىنىڭ جەۋھىرى بولغان تۆت توملۇق تاللانما ئەسەرلىرى ئۇيغۇر ئەدەبىياتى ۋە سىياسىي تارىخىدا ئالاھىدە ئورۇن ئالىدۇ. مەرھۇم ئۇستاز ھەرقانداق قىيىنچىلىقلارغا دۇچ كەلسىمۇ، قەلىمىنى توختاتمىدى. ئۈمىدىنى يوقاتمىدى. روھىنى سۇندۇرمىدى. ئەكسىچە، ئۇنىڭ ئەسەرلىرى مىللىتىمىزنىڭ تارىخى، قايغۇ-ھەسرىتى ۋە ئۈمىد-ئىنتىلىشلىرىنى كېيىنكى ئەۋلادلارغا يەتكۈزۈپ بېرىدىغان مۇقەددەس مىراسقا ئايلاندى. بۈگۈن ئۇيغۇر خەلقى بىر بۈيۈك ئەدىبتىن، بىر دانا زىيالىيدىن، ھارماس تالماس ئىلھام مەنبەسى بولغان بىر يۈرەكتىن ۋە قەتئىي ئىرادىلىك بىر مىللىي رەھبەردىن ئايرىلىپ قالدى. بىراق ئۇنىڭ قالدۇرغان ئۆلمەس روھىي مىراسى، ئىجادىي ئەسەرلىرى ۋە داۋا يولىدىكى خىزمەتلىرى بىزگە كۈچ، ئۈمىد، ئىرادە ۋە يول كۆرسەتكۈچ ساۋاق بولۇپ قالىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەرھۇم ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىنىڭ ئائىلىسىگە، يېقىنلىرىغا، سەپداشلىرىغا ۋە پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىگە چوڭقۇر تەزىيە بىلدۈرىدۇ. ئاللاھتىن مەرھۇمغا رەھمەت، ياتقان يېرىنىڭ جەننەتتە بولۇشىنى تىلەيدۇ. روھى شاد بولسۇن. يولىمىز ئۇنىڭ ئارزۇ قىلغان ئەركىن ۋە ھۆر شەرقىي تۈركىستان ئۈچۈن ئالغا ئىلگىرىلەپ داۋام قىلسۇن. چەكسىز قايغۇ ۋە ھەسرەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى.